طلبة وطلبات الأعزاء، أهلا بكم في حلقة جديدة من حلقة تعلم اللغة الألمانية المبتدئين. معكم صاحب بدر، إن شاء الله نكمل النهاردة الحلقة الأخيرة رقم 12 صفحة 242 من كتاب سبيكتروم. الجزء ده بيقول شتروكتور تركيب بريتيريتوم جامورال فيربن، اللي هو الماضي من الأفعال المساعدة، الأفعال اللي بتجيب الجملة متصرفة والفعل بعدها يجي في المصدر. Lesen Sie, اقرأ die Beispielsätze am Ende der Gummel und den Hinweis und lehre die Schritte im Lehner und der Behörd gestern am Sibyl Benetinetum. Heute اليوم. Baul kann nicht kommen. مش هيقدر يجي النهاردة. Baul كنت nicht kommen. Del Benetinetum بتاع. فعلي كونه. Er muss arbeiten. هو لازم يشتغل. Er musste arbeiten. كان لازم يشتغل. Wie bei sein und haben benutzt. زي ما بنستخدم فعل haben und sein. Bei der Modalverben in der Vergangenheit. Modalverben في الماضي. Oft das Benetinetum. كنسل زي أكمل إذا تبلا في الجدول دي في لندن بعد الأفعال اللي مش موجود هنا التصريف اللي مش موجود أربعة زي سوت سفايل اشتغلوا كل اثنين مع بعض كونن يستطيع موسن يجب دوفن اللي هو يسمح به زولن ينبغي وفولن يريد إيش كنت زي كده هنشيل هنا الإس تي نحط هنا كنت دو كون دو كنتس أنت كنت تقدر إر كنت هو كان يقدر إر كنت إحنا نقدر إر كنت وزي وزي تبقى زي دي كنت مسن يجب مست مست ومستن دي هنحطها هنا مع الإس زي زيها مست ومسن مست ما فيش أملاوت طبعا إر مست تي إي تي في مستن إر مست دورفن إس دير دورفت دورفت ستان طفل إس تي دورفت دورفن يسمح بيه دورفت دورفت دورفن دورفت durften, durftet, durften, durften. Sollen ينبغي. هنا نحط ده هنا. sollte, solltest, sollte, sollten, solltet, sollten, sollten. sollten. wollen يريد. wollte. نحط هنا wollte in برضو زيها. wollte, wolltest, wollte, wollten, wolltet, wollten, wollten. تمام. نشوف الحاجات الناقصة في الصفحة اللي بعدها. دي المطلوبة باللون الأحمر يا شباب اللي هي الحاجات اللي ناقصة في الصفحة اللي فاتت. تمام. اللي بعده formulieren Sie an sich die Sätze im Jummel im Britannien بزمن الماضي البسيط. Ralf ist krank. Ralf war kein مريض. Ralf ist krank مريض. Ralf war krank kein مريض. Otto hat ein Problem. عنده مشكلة عاوز أقول كان عنده مشكلة. Hat ein Problem. Otto hat ein Problem. Er darf, هنا بدأت التلاتة. Er darf nicht das, darf nicht ins Bett mit zum Studio gehen. مش مسموح له يروح لصالة الجيم. قول er durfte nicht ins Fitnessstudio gehen. Er durfte nicht ins Fitnessstudio gehen. Er soll im Bett bleiben. لازم يقعد في السرير ما يقومش يعني. Er sollte im Bett bleiben. رقم ثلاثة طبعا احنا عملناها. Otto hatte ein Problem. دي عملناها. Sein Drucker ist kaputt. الطبعة بتاعته مش شغالة. يبقى sein Drucker war kaputt. Er muss einen neuen Drucker kaufen. لازم يشتري طبعة جديدة. Er musste einen neuen Drucker kaufen. Die Party von Ingrid, Haffle Ingrid. Auf der Party waren nicht viele Gäste. Wir hatten noch ganz viel Ruf getan. Wer wollte nicht kommen, mir nicht kämen, ganz aus Siege. Wer konnte nicht kommen, mir nicht kämen, wer durfte nicht kommen, mir nicht kämen, was macht mir Siege. Schreiben Sie sich. Paul hat noch gearbeitet. Paul stellt. Er konnte nicht kommen. Er hat ihre Lieblingsserie gesehen. Schau bitte, mich soll es sein, bitte haben wir das. Sie wollte nicht kommen. Heulina, man geht zu Hause, sie wollte nicht kommen. Ernest war beruflich in London. Ernest kann umhernehmen für London. Er konnte nicht kommen. Franz ist mit Freunden ins Fußballstadion gegangen. Sie haben aus der Kur wie Louis Tettel Kura. Aber er durfte nicht kommen. Sie hat gesagt, er soll im Bett bleiben. Er durfte nicht kommen. Herr Klein hatte eine. Er konnte nicht kommen, ich rede Regi. Satasche Regi. Matthias war auf einer anderen Basis, Kaffeehafletanien. Er wollte nicht kommen, du kannst auch Siege. Christine. Christina hat zwei Stunden im Stau gestanden, war für Zeiten viel Sachme. Sie konnte nicht kommen, Madrid zu TV.
الفيرا هات فيفر، كان عندها ايه؟ كان عندها ارتفاع درجة حرارة او هما او ايه؟ زي كونتن اشتكم. ماشي يا شباب، في عندي هنا هنكتب ايميل زي كونتن او خنشتكم، مش هتقدروا انتوا تجيبوا. لو دبتوش تجيبوا شرايبن زي اين كوتس ايميل ان انجريد، اكتبوا ايميل لانجريد انت انشولي جنزيزيش واعتذروا بارون فولن زي نشتكم ليه. يبقى الايميل ليه بقى انجريد دي استنى بقى دايما بارت، امبارح كان ايه الحفلة بتاعتك وانت ايش كنت لايرا نشتكم ما قدرتش اجي مش بقى بس سفانس فانسش هو انت كنت في المكتب لحد الساعة 10 مش موست النوخ اينم بغش تشخاب اللي كان لازم اكتب تقرير ده انا برزنتاسيون في بغايه ما جهز ذا برزنتيشن استوت ميا زيلايد انا اسفه مش هبقى اسبوع انا شون بارتي اتمنى انها كانت تكون حفله جميله وانت بس نيكست مالكم ايش الحفله المره الجايه اللي هاجي اللي بتقوس تحياتي. وكده نكون انهينا حلقتنا النهارده، اتمنى اكون افدتكم يا رب، اشوفكم على خير ان شاء الله في حلقه جديده. السلام عليكم.